شوق هئي نه ته ڪلينڪ ڪر، clinic M B B S پڙهه، ڊاڪٽر ٿي، ڪلينڪ کول. تان ته ڏني جان، اسان ڇا ٿي ڏيون. ماڻهو واري گئس ۾ ۽ عام گئس ۾ ڪهڙو فرق آهي؟ يار ڏاڍي ڳالهه مونکي ياد رهي. نه ڪيو نه اهو طريقو نه آهي نه اهو نه آهي. وڃو نيڪسٽ. بابا ڇا آهي طريقو آ. ابا سلام عليڪم. وعليڪم سلام اڳ ۾ ئي چوان پيو ته خوبصورت پيشنٽ اچن آيا نه اها خواهش هئي نه. نالو ڇا آهي بابا؟ نالو درگاهي. زرداري ها. درگاهي با زرداري مارائي تي ڇا. درگاهي درگاهي. درگاهي. ها. اچا بابا باٿ روم آخري دفعو ڪڏهن ويا هو؟ اڙي چنڊا سڄي رات باٿ روم اچ وڃ لڳي پئي آ اچ وڃ ايتري مان ننڊ نٿو ڪيان جيترا باٿ روم جا چڪر ٿو هڻان. پوء باٿ روم پٽائي ڪري ڪمري ۾ هڻائي ڇڏيو اچ وڃ ختم ٿي ويندو. باٿ روم ڪمري ۾ ته آهي نه اٽيچ باٿ آ ڪو ڄٽ سمجهيو ٿي ڇا؟ ڪموٽ وارو آ يا گينڊي وارو آ؟ تون ڇا اتي ننڊ ڪندين ڇا؟ ڪموٽ هجي يا خيال سان گينڊي ڳالهايو هجي. ڊاڪٽر صاحب ننڊ ڪندي ڇا ڇا مطلب ان خبر پوندي آهي نه ته توهان جي جيڪو آ گوڏن ۾ طاقت آهي يا نه آهي ڪموٽ وارو هوندو آهي ويٺو آ اٿي ويو هن ۾ ويٺو هوندو آهي ائين ته ان ان جي خطرو. بابا ڊاڪٽر ڪموٽ آ تنهنجي مان ري. اڇا ها بابا ويهه ته خبر ئي نه پئي. اڇا ڪيتري دير لڳندي آهي هاء مينس اگينسٽ the هڪڙو هوندو آهي رٻڙ هڪڙو هوندو آهي اڳٺ ته کولڻ کولڻ ۾ ڪا خراب ته نٿي ٿي وڃي سلوار. بابا اسان کي نه رٻڙ هوندو ٿي نه اڳٺ هوندو ٿي اسان کي پنهنجي گوڏ ٻڌل آ. صحيح آ. ها. Very good. نه نه صحيح آ منهنجي ڳالهه ٻڌ. جي با. ڪا هتي تو وٽ نرس برس نه آهي ڇا؟ نرس کي ڇا ڪندين بابا مان علاج مان ڪندم. منهنجو حل ڪر نه. ها ماڻهو واري گئس ۾ ۽ عام گئس ۾ ڪهڙو فرق آ؟ يار ڏاڍي ڳالهه مونکي ياد رهي. اوف نه ڪيو نه اهو طريقو نه آهي نه اهو نه آهي. شوق هئي نه ته ڪلينڪ ڪر ڪلينڪ ايم بي بي ايس پڙهه ڊاڪٽر ٿي ڪلينڪ کول تان ته ڏني جان اسان ڇا ٿي ڏيون. ٻڌئي وا اهي ڇوڪرا آيا فهد شاهه ۽ هو عامر تنهنجو هنن کارايو آ بابا اهڙو ڪنو برگر. توکي ڇا ٻڌايان. هاڻي مسئلو اصل ڇا آهي؟ مسئلو اهو آهي ته جيڪي رات جو سمهان ٿو نه. جي جي. ته رڳو ائين شاديون ٿو ڏسان خواب ۾. شادي تنهنجي هاڻي شادي آهي ته تون قبران کوٽ، تون قبر ڏس، تون مقام ڏس، تون آخرت ڏس، تنهنجي زندگي اها هوندي نه ختم. بس تون شاديون. ڪهڙي منهنجي عمر آهي ڀاء. عمر بچائي ڊر هاڻ ڳالهه ۾ فرض ڪر تنهنجي شادي به ڪرايون. ها. آئون اتي نه پڄي سگهين ته پوء. اسان کجين تي چڙهي ويندا هئاسين نه پٽ. کجين تي چڙهي ٿو ها ڏکيو توکي ڪم ڪهڙي خبر ڏکيو ڪم آ هتي ڏکيو امتحان جي ضرورت هوندي آ هتي همت ۽ اهي جذبا امتحان جنون اسان تون چار دفعا پاس ڪيا اٿسين. چاچا هاڻ ڳالهه ٻڌ مان ڳالهايان ته تان چپ ڪري ويهو نه اهي جذبا جنون تون همت نه هار وڏو ڏکيو ڪم آ هتي مزور بيهارڻا پوندا اڪيلي جو ڪم ناهي منهنجا بابا. ڇو ڀائي ڳالهائين ڪيئن ٿو اسان سان اهو تنهنجو بابا اخلاق آ ڇا؟ ڳالهه ڏسو. نه تنهنجو اهو اخلاق آ مان شادي ٿو ڪيان چوان ٿو ته چئي مزور بيهارڻا پوندا. نه ته تون سمجهين نه ٿو ني هل چوائي نه ڄارا مان نه نه غلط نه ته تنهنجي ڀت ڪري پئي آ مزور کپن يار شادي آ اسان جي وري ڀت. اڙي ته شادي جو دفتر نه آهي هي ڪلينڪ آ ڪلينڪ تي آيو آهيان تنهنجو علاج ڪيان ٿو تون ليڪ ڊاڪٽر وٽ هر مسئلي جو حل هجي ڇو ڪتو بيمار ٿي پئي توڏي ڪاهي ڇا نه ڪري علاج ڇو ڊاڪٽر ڇا جو آ. چلو شاور استعمال ڪندا آهيو بدنو. بدنو پٽ بدنو اخلاق سک شاور ڇا جي لاء صاحب. ڪڏهن ائين بدني ۾ معنيٰ ائين ڪڏهن ٿيو ته ائين معنيٰ ڪم هلي پيو ۽ بدني ۾ پاڻي ۾ ٻڪ ۾ جيت اچي ويو آ چرڪ نڪري ويو. آئو. يار ڏاڍو ڪنو ڊاڪٽر آ تون بيڪار ڊاڪٽر آ مان ڏس ڏس ڏيندم ماڻهن کي بابا تنهنجو ڪو علاج ماڻهو ئي نه پراپر اچي. ٿيندو آ هتي ڊاڪٽر اسان پيشنٽ. بدنا ڌوئي رکندا آهيون ڪي نه تون سمجهي ته جا واهي تي ويندا آهيون اتي جهنگ ۾ بابا واهه واهه انهي ڀرسان ويندا هئاسين هيڏا جي ڪجهه به نه لڀي ته بھتر آهي نه. ڪڏهن ڪڏهن جو فل سوٽ پاتل هجي ۽ اتي اچانڪ مس ڪال اچي ته ڇا ڪندا؟ مان ڇو فل سوٽ پائيندم مان گوڏ ٻڌندو آهيان يار. ها شادي جو ڪرڻ آيو ته شادي پنهنجي انهن کي وڏن کي چئو نه توهان جي اڳ ۾ گهڻيون شاديون ٿيل آهن؟ چار. پنجي ڪندؤ؟ ها چارئي گذاري ويون هاڻي ڪا خدمت ڪر نه اسان جي. اهو توهان نه مئو هو مري ويو. ها. ها صحيح آ. انا لله ايندو اٿو چوڻ انا لله و انا اليه راجعون ڪڏهن پڙهي اٿو؟ تون منهنجو علاج ٿو ڪرين يا مان تي ڪل ٿو پڙين؟ ڪل بابا تنهنجو علاج ان جي لاء ڪندم تون الله الله ڪر کٽ تي ويٺو هج تنهنجي شاديء جي عمر ناهي هروڀرو ٻئي جي زندگي تباهه نه ڪر. ڇا جو تون ڊاڪٽر آ تون موچڙا موچڙا ٿو ڪرين مان ڇورا موڪليامئي نه پاڻ وارا ۽ عديل وارا ته خدا جو قسم ڀڃندئي تنهنجي هاڻي ڏسيس ٿو ڊاڪٽر سان علاج ڪرڻ آيو آ وري بيعزتي ٿو ڪري گهٽ وڌ ٿو ڳالهائي. بيعزتي ٿو ڪري تون اسان کي ڳالهائيندو گهٽ وڌ. مس ڪاليون اينديون ٿي هيئن ايندو ٿي. اوه هن ۾ ساهه اچي ويندو اوف. اسان جي وڃي ٿي طبيعت بگڙندي مان چوان بابا ٻئي پيا هونداسين جڏهن اسان وري ٻئي ٽائين ڊاڪٽر ڏي هلو تون بابا ڇا ٿيو اسان هن معنيٰ آنسو گئس ڇڏي ڏني بمباري ڪئي ته ان جي ڇا ڇا آنسو گئس آهي قدرتي هوا آهي نه ڀلا. پوء اسان کي ناهي ڇا قدرتي هوا اسان جي ڇا سيمنٽ سان بند آ ڇا ائين ته نه ڪيو نه غلط ڪيو پادر کي نه ڏسو تنهنجي جوڙي آسو کي ڇا اهو قدرتي هلي ته اسان مان کي ڪا ٽڪي ٻڪي ڏي چوانء ٿو ته منهنجي طبيعت وڃي ٿي خراب ٿيندي. اهڙا يار عجيب ڳالهه ٿي اچي. بابا جيڪڏهن اهڙي ڳالهه آ مون مان مطمئن نٿو ٿئين منهنجي علاج مان ٻيا ڊاڪٽر کليا پيا ٿي ٻيو ڪلينڪيون اوڏي وڃ بس هلو. تان هلو تان جو علاج مان وٺندس. عجائب امتياز نئين نيڪي ڪري ڀلو ڊاڪٽر آ ڀلو ته بابا تون هل خبر ئي نه اٿئي ڪنهن دوا جي ڪنهن مرض جي بالو ويهاري ويٺو آ پنهنجي منهن وٽ. هلو نه ته هاڻي ڇو بيعزتي ڪرڻ آيو آ اڳ ۾ ئي چوان پيو ته ڪو چڱو پيشنٽ اچي هي ته. بابا وڃ وڃ ڪي ڪتا کسي ڪر هل هل. تون به وڃ چاچا وڃ ڪوئي ماڻهن جا طور ڪر. هٿ ڏي ته اچ ڪچي پچي ڪلي ٿو.